یا نور اللہ، ناں گھنݨا نانگ دا سوکھا ہے، لت رکھݨا نانگ دے مُل لڳدے، ݙکھ بھوڳ کراہیں کعبے دے، آ ݙیوے بانگ دے مُل لڳدے۔ بے جان پتھر پاݨی دے، آوے تر فرلانگ دے مُل لڳدے۔ کربل وچ عامر دھڑ ہووے، سر ٻولے سانگ دے مُل لڳدے۔ دعا منگدے پئے، تساں آمین آکھسو۔ اللہ پاک نکے جیہے رہ ڳن محروم کوں جنت اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ ملک ظفر صاحب کوں دعا منگدے پئے، تساں آمین ضرور آکھیں۔ تیکوں قبر اچ ملک ظفر سئیاں، تے نہ کوئی تکلیف خدا ݙیوے۔ انسان خطا دا پتلا ہے، تیݙے سارے بخش گناہ ݙیوے۔ آمین۔ تیݙی بخشش کیتے حق بݨدے جو ہر سنگتی روز دعا ݙیوے۔ صدقہ حسین دی عظمت دا، تیکوں خالق جنات اچ جاہ ݙیوے۔ اے صدقہ حسین دی عظمت دا، تیکوں خالق جنات اچ جاہ۔